انسان کہ بے روزگار بی، جن و چک داری، شپا اگا بوس بی بی، بیچارہ چو کوچرا کوچرا کہ من ہچ گونی، صبح چک اسکول زر لوٹا۔ مردم شپا واب یا بوست کن بی کوچرا انت۔ چیا کوچرا انت؟ مردم شرمندہ و ہجالت انت۔ باندا صبح کہ بی، ای چکانا من چی بدئی؟ سمجھتے ہیں نا؟ شیخ سعدی رحمت اللہ علیہ شعر یقین بکن مردم ءَ گروائیں، مردم ءَ تکلیف دنت، بلے آ ای شعر ءَ چیا جنگا انت؟ مروچی مئے شمئے سر بالکل فٹ انت۔ گوشی اے گرفتار پای بند عیال، دگر آزادگی مبند خیال۔ غم فرزند و نان و جامه و قوت، بازت آرد ز سیر در ملکوت۔ همه شب اتفاق می‌سازم که به شب با خدای پردازم. چو که شب عقد بر نماز بندم، چه خورد بامداد فرزندم۔ او ہما مرد کہ ترا جن و چک است، نوں تئی آزادی ءِ روچ ختم، نوں تئی بے روزگاری ءِ روچ ختم۔ دومی لفظاں توکا نوں کچکی پادگانی پروشگ ءِ روچ ختم کہ تو شے نوں ما چو چکری نوں کچکی پادگ پروشی، بے روزگار بی، روڈ ماپکیں۔ یا روچ تئی ختم، تو نوں سور کتا، تئی آ روچ ختم کہ آ روچ سوار ہے کہ بری ما گوادر آ رہی، بری پسنی آ رہی، پکنک آ رہی، جالگی آ رہی، پلان جاگہ آ رہی، نالی آ رہی، سمجھتے نا؟ پلان نیمگ آ رہی پکنک، تئی نوں آ روچ ختم بوتا، تئی پکنک و مکنکانی، تئی چیزانی، ترا جن و چک نوں است۔ نوں تئی آزادی ءِ روچ تئی ختم۔ سمجھتے نا کہ غم فرزند نان جامه و قوت، بازت آرد ز سیر در ملکوت۔ اے جن و چکانی نان و نارشت و اشانی گد و پچ و اشانی اسکول و پیس و اشانی گر و دار انچو خراب انت، انچو یعنی کہ گران انت کہ اگر تو اللہ ءِ ذکر و اللہ ءِ تلاوت و اللہ ءِ نماز و عبادت ءَ ترا ہمودا بیت متاثر کنت۔ نماز بھی تئی دل و جان ءَ نہ کپیت۔ تو اگر گوشے مرچی شپ من عبادت کئی، سورا چہ ساری من خوب عبادت کتا، من شپی مرچی پوری شپ یا نیم شپ عبادت کئی۔ شیخ سعدی گوشی منی بھی دل ءِ تمنا ہمیش انت کہ من شپا عبادت بکی، بلے غم فرزند نان و جامه و قوت، بازت آرد ز سیر در ملکوت۔ همه شب اتفاق می‌سازم، من ارادہ ہمے کی کہ مرچی شپ با خدای پردازم، گوں اللہ ءَ گوں من راز و نیاز کئی۔ چو کہ شب عقد بر نماز بندم، چه خورد بامداد فرزندم۔ نوں کہ من نماز ءِ نیت ءَ بندی سجی شپ، مرچی من شپ نماز کئی۔ منی خیال کہ باندا گڑا تو چی روے کار کنے کہ شپا نہ وپسے؟ باندا گڑا تو کار چون کرے بارے؟ باندا تو چی کمائینے؟ آخر کہ تو شپا کہ عبادت کنے ترا گڑا کمائینگ نہ بیت۔ تو کمائینگ انچی یک مردم سرا ذمہ داری، یہ انچی بلائی عہدہ، یہ یک انچی بلائی انسان سرا فرائضی کہ مردمارا عبادت اچی بھی نیلیت۔ کہ باب صبح برو کارا، صبح برو لچکاریا، صبح برو دیگہ کاری محنتی مزدوریا۔ تو منی عزیز، مقصد گپ ایشے کہ بے روزگاری، انو تو زہم بجنے حلال خوریں مردم، آ کہ حلال کمانی قسم من گوشی لکھ روپی کمایت نہ کنت۔ تاجر ماجرانی گپا نہ، چو عام جو مزدوراں، عام جو بزگیں مردماں، دست ہنراں چیز کنگا یا مقصد ایشے کہ لکھ روپی کمائنگ باز مشکل ہے۔ لیکن تئی خرچہ، اللہ اکبر، صرف بجلی بل 25,000، 20,000، سمجھتے نا؟ چکانی فیس، چکانی وانینگ، اشانی گد و پوچ، اشانی بیماری سیماری، گونڈیں بیماری غریبارا ملگات۔ یا گونڈیں بیماری اگر ترا لگے تئی 50,000 شتاں چہ ادا و علاج نہ بی۔ اے ترا چونکہ نہ مرگا باز علاقہ گوشا پارٹو کنگ، باز پرونگ۔ سمجھتے نا؟ چی مرگا درست جتگا پرونش، باز پارٹوئی کن، مئے بلیدی گوشا پارٹوئی کن۔ ہر کسی الگ لینگویج ہے۔ ای ڈاکٹر ترا یبری پروننت، پارٹو کنن۔ نو آخر گوشی، ایشرا کراچی بی، تو شروع چیا نہ گوشتی لہتے پٹ پیرا، لہتے دمبیوک پیرا، لہتے بانزلوکانا پٹ پیرا، تو شروع چیا نہ گوشت، نو تو حیران مچی بکی۔ چک دوستیں، برو وام کا۔ وام چک و گردن۔ وام واسطہ 10 گیٹک، ہر کسی مرک مجتا، آرا کہ است، آ ہم ترا نہ دنت۔ تو حیران ہے کہ اشارا مچی چیا نہ دا، چاری کہ من بدینی کجا من داتش کو۔ اللہ واسطہ و کس نہ داں۔ تی ارسکاں بگندی ترا و نہ داں۔ سمجھتے نا؟ نو یک کے ہمت کن بریں دیکھا جائے گا، داتی، داتی، نہ داتی، چی کنے بلی۔ نو یکی مجبور بی تی جندے وجہ چی یا کجام اثر رسوخی وجہ چی۔ نو تو روے کراچی علاج کنے کائے، چوک وش بو بلے نو زرانی گم چکو گردن بو۔ تو ای وڑا دنیا گوزیت۔ اے وڑا زندگی گوزیت کہ انسان ء مطلب شی آمدنی چی زیادہ ہی خرچہ بھی بیت۔